کئی گزرے سلطان ہزاراں، ہن وقت دے شاہ سرتاج شاہانہ، لا ٻاہندے ہن درباراں۔ کن تخت ڳیا، کن بخت ڳیا، ونڄ بݨیاں یار مزاراں۔ درویش خاک جو ہن ونڄ خاک تے، خاک دے نال گزاراں۔ ارشاد، تلے ارشاد۔ سقف سما کئی رہ رہ کے، لکھاں لݙ سلطان جہان ڳئے۔ کئی غوث قطب ابدال ڳئے، کئی ٹر کامل انسان ڳئے۔ کئی فرعون، شداد، نمرود، یزید، شمر، ہامان ڳئے۔ کئی درویش سکندر ہتھ خالی، کئی حکمت دے لقمان ڳئے۔ سپیکر وچ اعلان تھیندے، سݨ ٻاہندے یار آوازاں۔ فلانا شودا فوت تھی ڳئے، ہے لحظے بعد جنازہ۔ ودے موت دے کئی مارے ہوندن، زخم تھی ویندے تازہ۔ درویش منظر اصلی گھر دا، نہ ہے موری نہ دروازہ۔ ہک وقت آسی انسان اتے، گزران جݙاں غستان ہوسی۔ ہوسی بند کوٹھی گپ اندھارا، نہ سوجھلے دا سامان ہوسی۔ ہوسی رات اندھاری توباں زاری، نہ ݙینہہ دا کوئی امکان ہوسی۔ نہ دھمی دھمسی درویش اتھاں، نہ ملاں دی اذان ہوسی۔ سپیکر وچ اعلان تھیندے، کھڑا ملدے موت دا ہوکا۔ تیݙا ہمسا نہ تیݙا رل وسدا، ٹر ڳئی یار رتوکا۔ کیوں ظالم بݨ ودا ظلم کریندیں، سݨ گھن ظالم لوکا۔ درویش کوں کل دی کل کائنی، کھڑا ݙیندے حال اڄوکا۔ کون آہدے جو مومن مرد اے، جیڑھا ہووے مرد کمینہ۔ کمینہ تھی اشراف نئیں سڳدا، جیڑھا رکھدے دل وچ کینہ۔ کینہ کر برباد ݙیندے، ویندے ساڑ انسان دا سینہ۔ سینہ درویش صاف ہووے، ونڄ ݙیہدے شہر مدینہ۔ مدینہ۔ اللہ پاک ہر کہیں کوں ݙکھاوے۔ آمین۔ وقت تے بخت بھرا سݙیندن۔ جݙاں وقت انسان تے آندا، بخت نئیں رہندا۔ انسان شودے کوں سمجھ نہ آوے، او مالک جیویں چاہندا، بخت نئیں رہندا۔ بادشاہاں تے آ وقت ویندے، اچا درخت تے ڈھاندا، بخت نئیں رہندا۔ وقت درویش یوسف تے آیا، کھڑا وچ بازار وکاندا، بخت نئیں رہندا۔ 20واں سپارہ ہے، اللہ فرمیندا پئے، وَیَوْمَ یُنفَخُ فِی الصُّورِ۔ میݙا اسرافیل فرشتہ ہے، ہک بگل منہ تے رکھی کھڑے۔ میں جݙے حکم ݙیساں، اے پھوکا ݙیسی، اے معاملہ درہم برہم، قیامت قائم تھی ویسی۔ پچھے میں آکھیا، ہاں سائیں، تیݙے امر دے وچ پابند کھڑے۔ ہݨ آکھنس کیوں نئیں آہدا، پرے ہے وعدہ۔ بے فرمان اولاد ہے پیو دی، نئیں قدر ریہا کوئی ماء دا، پرے ہے وعدہ۔ بھل ڳئے درویش میں قول جو کیتے، اڄاں پٹھڑے مریم زادہ، پرے ہے وعدہ۔ میں حکم ݙیساں، اے عمل کریسی، نہ لڳسی وقت زیادہ، پرے ہے وعدہ۔ اللہ سوہݨا آپ رحم کرے۔ کئی ایجھے کم انسان کریندن، طبق زمین دا ٻل ویندے۔ ہوندی قتل و غارت فرش اتے، عرش خدا دا ہل ویندے۔ آندے جوش جلال اوں مالک کوں، آیا کارھی بدلا ٹل ویندے۔ درویش ای منہ محمد دا، او روضہ ݙیکھ تے ول ویندے۔ اللہ دے قہر کوں روضہ رسول کنے حیا ویندے۔ کیا کل کہیں کوں، کل قادر کوں، کائیں اڄ ونڄݨے، کائیں کل ونڄݨے۔ آ ڈھکسی سر تے پیک اجل، دل ماس دا ہے، دل ہل ونڄݨے۔ کر پرواز ویسی اے روح شودی، اے دھڑ خاک وچالے رل ونڄݨے۔ درویش جݙاں کئی ݙینہہ گزرے، تݙاں ماس بدن دا ڳل ونڄݨے۔ اپݨی اصلاح آپ کریندا پیاں، کجھ سوچ سمجھ انسان ہیں توں، اتھاں کئی ݙینہہ دا مہمان ہیں توں۔ توں پل گھن جو کجھ پلݨا ہے، آیا قاصد موت نہ ٹلݨا ہے۔ ایہو بت آخر تے ڳلݨا ہے، ونڄ خاک مٹی وچ رلݨا ہے۔ اتھاں زور کوئی نہ چلݨا ہے، اتھاں واپس ول نہ ولݨا ہے۔ ہاں، متاں سمجھیں کا جڑے بھگتا۔